گورنر بلوچستان جعفر خان مندوخیل ءَ گوشتہ، فسکل فیڈریشن یک پیچیدہ موضوعے، آئی ءِ سرجما تفہیم ہژدری۔ این ایف سی ایوارڈ ءِ تناظر ءَ قومی ترقی ءُ صوبائی وتواکی ءِ نیام ءَ توازن المی۔ محفوظ علی خان ءِ نیمگ ءَ چہ این ایف سی ایوارڈ ءِ سرا بریفنگ ءِ نیام ءَ گورنر ءَ گوشتہ کہ بلوچستان ءِ ہاسیں چیلنج ءِ پیش نظر ایوارڈ فارمولا صوبہ ءِ یک وسیع رقبہ، غربت ءَ کمی، معدنیات ءِ دیمروی، ماہی گیری، بلو اکنامی ءُ ناہ ءِ برآمد ءِ وڑیں عوامل ہوار کنگ ہژدری یے۔ کوئٹہ ءِ دمگ نیو سریاب تھانہ ءِ سرا ناشناسیں مردماں دستی بمب ارش کتہ۔ پولیس ءِ ردا ارش ءِ آسرا یک راہگیرے ٹپی بوتہ، چوشکہ دستی بمب تھانہ ءِ ڈنا تراکتگ۔ پولیس ویل ءِ گیشیں پٹ ءُ پول بنا کتہ۔ مرکزی انجمن تاجران بلوچستان سانحہ شاہوانی اسٹیڈیم ءِ ہلاپ 8 ستمبر ءَ آل پارٹی کانفرنس شٹر ڈاؤن ءُ پہیہ جام ہڑتال ءِ پلہ مرزی ءِ جار جتہ۔ صدر مرکزی انجمن تاجران بلوچستان عبدالرحیم کاکڑ ءَ گوشتہ کہ تاجر برادری ءُ بیپاری حضرات 8 ستمبر ءَ پہیہ جام ہڑتال سوبمند کناں۔ 2 ستمبر ءَ سیاسی جلسہ ءِ اختتام ءِ سرا وت کش تراک ءَ بے گناہیں مردم شہید بوتگاں۔ جان سلامتی ءِ وزیر بخت محمد کاکڑ ءِ چیردستی ءَ محکمہ صحت ءُ ڈیجیٹلائزیشن ءِ بابت ءَ ہاسیں دیوان بوتگ۔ دیوان ءِ نیام ءَ ٹیکنیکل ٹیم ءَ برجاہیں ءُ مجوزہ ڈیجیٹل منصوبہ ءِ سرا بریفنگ داتگ۔ گوشتگ، اسپتال ءُ مراکز صحت ءَ جوانیں ڈیجیٹل سسٹم ءِ نفاذ ءَ چہ نادرا ءِ ڈیٹا ءِ مؤثر مانیٹرنگ ءُ شفافیت ءَ کارکردگی ءَ گہتری کیت۔ کوئٹہ ءَ ہوار تیوگیں بلوچستان ءَ مروچی پی ٹی سی ایل ءُ این ٹی سی ءِ انٹرنیٹ وائرلیس 3G، 4G سروس بند باں۔ بلوچستان ءَ سیکیورٹی خدشات ءِ پیش نظر کوئٹہ ءَ ہوار تیوگیں بلوچستان ءَ مروچی بیگہ ءَ سروسز سرجما بند باں۔ انٹرنیٹ وائرلیس سروس کوئٹہ، سبی، مستونگ، خضدار، نوشکی ءَ بند باں۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتہ، ہزمت ءُ فلاح ءُ گہبودی ءِ جذبہ مئے سماجی اقدار ءُ تہذیب ءِ اثاثہ ایں۔ سیلاب ءَ کمک ءُ عطیات ءِ اہمیت گیش کتگ۔ وزیر اعظم شہباز شریف ءَ عطیات ءِ میان استمانی روچ ءِ درگت ءَ ہاسیں کلوہ ءَ گوشتگ کہ پاکستانی تاریخ گواہ ایں کہ عوام ہرچ رنگ ءُ نسل ءُ تعصب ءَ چہ بالاتر بیان ءَ دگرانی کمک کتگ۔ ملتان ءِ قاسم بیلہ ءِ نزیک ءَ شجاع آباد کینال ءِ آپ اوور فلو بوھگ ءِ سبب ءَ سورج میانی ءِ دمگ ءَ آپ پر بوھگ ءِ خدشہ۔ شجاع آباد کینال ءِ آپ ءِ مقدار گنجائش ءَ چہ سے گنا گیش بوتگ۔ ملتان ءِ شیر شاہ ءِ نزیک ءَ زمینداراں بند پروشگ ءِ سبب ءَ بستی کھوکھراں متاثر، سکندری نالہ ءَ آپ داخل بوگ ءَ چہ شہری آبادی ءَ خطرہ اِنت۔